مدنی آیا جڳ اتے، سوہݨا آیا جڳ اتے، کیتا جڳ آباد، اے حضور دا میلاد، حضور دا میلاد۔ مدنی آیا جڳ اتے، آقا آیا جڳ اتے، کیتا جڳ آباد، حضور دا میلاد، حضور دا میلاد۔ آدم کوں معافی مل ڳئی تے نوح دا ٻیڑا تر ڳیا۔ پتھر وی کلمہ پڑھدے پن تے ٹوٹے تھی کمر ڳیا۔ ہرنی چھڑا شکاری توں، ہرنی چھڑا شکاری توں، کیتا سئیں آزاد، اے حضور دا میلاد، حضور دا میلاد۔ سامعین، اے ہرنی چھڑا شکاری توں، او جیڑھا شکاری ہا نا، جنگل دے وچ ڄال اچ پھسایا، او یہودی ہا۔ ٻیٹھے ہوئے مدینے ٹر ڳئے۔ سبحان اللہ، ماشاءاللہ تعالیٰ ہو ٻیٹھے۔ اچھا، جیڑھے ویلے ہرنی کوں پھسایا نا یہودی، تے ہرنی کوں ٻچے بکھے یاد آئے۔ ول فریاد کیتے ہرنی، یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تہاݙا ساݙا آقا جنگل وچ تشریف گھن تے ہوں یہودی کوں فرمائے نے، چھوڑ ݙے ہرنی کوں، ٻچے کوں کھیر پلا تے ول آسی۔ توجہ ہے؟ ول ہرنی جیڑھے ویلے ایویں قدمیں تے منہ چا رکھی تے او یہودی ول ایویں ݙیکھ تے آہدے، سوہݨا تاں ݙاڈھی ہو، ٻیا اللہ بݨایا کائنی۔ توجہ ہے؟ ہوں آکھے، سوہݨیا، اے جنگل دے جانور تہاݙا آکھیا منیندن، ول آسی۔ ہوں آکھے، نہ آوے تے ضامن ٻیٹھاں۔ توجہ ہے؟ جیڑھے ویلے ہرنی ڳئیاں تے ٻچے کوں عرض کیتے، جلدی کھیر پی گھنو، ݙو جہانیں دے بادشاہ کوں ضامن ݙے آئی ہاں۔ تے ٻچے وی ٻچے ہن، ٻچے رو تے عرض کریندے نے، اماں ول کھیر آپاں اتھائیں نہ پیوں، کجھ دیر تھی ونڄے، یہودی آقا کوں کجھ آکھ نہ ݙیوے۔ توجہ۔ تے جیڑھے ویلے ڳئی نا ہرنی ٻچے نال، ول یہودی ایویں ݙیکھ تے ول حضور کوں ایویں ٹک ٹکی بات تے ݙیہدا زیادہ ول ہوں آکھے، سوہݨیا، جنگل دے جانور تہاݙا آکھیا منیندن تے اساں کافر تھی تے مر ونڄوں۔ کلمہ پڑھا، توجہ، کہیں عاشق قلم سر چاتی رکھیا شعر سݙیا۔ سݙیا جنگل دی ہرنی، او مدنی کوں۔ میکوں آ چھڑوا، میں ول آساں۔ پھس ڳئیاں اوکھے جال دے وچ، بچ پووم ساہ میں ول آساں۔ اڄ فجر دے بکھے او مالک، اوئے میں کھیر پلا ول آساں۔ کر شے نہ فکر شکاری، تساں جو فرما میں ول آساں۔ اچھا بھئی، جیڑھا فجر دی اذان سݨ تے ول نندر کر ویندے، توجہ ہے، نندر نہیں کرݨی چاہیدی، مسجد وچ ونڄݨے۔ کہیں عاشق لکھیے، نہ اتنا نندر پیاری کر، توجہ ہے، نہ اتنا نہ اتنا نندر او پیاری کر، اڄ جاڳ جڳارا کم آسی۔ پڑھ پاک قرآن تلاوت کر، ایہو ہک ہک پارہ کم آسی۔ اڄ وقت پئی تھی دور ونڄ دردے۔ اڄ وقت تھی دور ول، او وے گھن سیت دا وارا کم آسی۔ توں پرنم ݙیکھیں محشر وچ، ایہو ذکر پیارا کم آسی۔ آخری رباعی سݨاواں چا۔ اے جیڑھے لوک ٻنے کوں گھاڑی ݙے تے درخت اپݨے پاسے کر کھڑے ہن۔ بھئی اے میلاد ہے، حضور فرمائے صلی اللہ علیہ وسلم، کہیں دا حق کھا تے نہ آویں۔ توجہ ہے۔ آخری رباعی، اے گھاڑی کوں ݙے ݙے تے درخت ٻئے دا اپݨے پاسے نہ کیتا کر، ول ایہو دھرتی جیڑھی ولائی کھڑی، کھڑے سر تے رکھ تے اللہ سئیں میدان محشر دا چا تے ڄل حساب اتھائیں کریسوں۔ توجہ ہے۔ آخری رباعی۔ ہک دل دا یار او حساب تھیسی، ݙتو ݙو گز بھوئیں تے گھاڑی ہئی۔ تیکوں رات قبر دی بھل ڳئی ہے، بھری دولت دی ونڄ تاڑی ہئی۔ او تیݙے بنگلے، تیݙے بنگلے اسردے پن، میں مظلوم دی جھوک اڄاڑی ہئی۔ بے چین یاد رکھ اڄ لک گھن توں، اڳوں رب دی پکڑ کراڑی ہے۔